جی دوستو، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بولانی، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پیو اختر عبرت دے ناں تے۔ اختر عبرت دا ݙسیسوں، اختر عبرت کون ہے، اختر عبرت کیا ہے، اختر عبرت، اختر کنے عبرت کیویں بݨے، کیوں بݨے، کیا ہوندے وجوہات ہن، او ایں شاعری مزاج اچ، فنی مزاج اچ اوندے آوݨ دا کیا مقصد ہا، او کینجھے طریقے تے آئے، کیا اوندا مقصد ہے، بیک گراؤنڈ ہا، کیا اوں ایں چیز کوں فالو کرݨ لازمی سمجھے یا ہوندی مجبوری بݨ ڳئی ہے۔ اوندے باوجود انہیں ہک یوٹیوب چینل بݨائے۔ یوٹیوب چینل بݨائے نے، یوٹیوب چینل بݨاوݨ دا ساکوں مقصد ݙسیسن تاکہ تساں جو یوٹیوب چینل بݨائے، کیکوں خوش کرݨ واسطے بݨائے وے، کیوں بݨائے وے، اوندے فوائد کیا ہن، تہاݙی اڳوں تے کیا رائے وے، اڳوں تے تساں اپݨے وسیب واسطے، اپݨی سرائیکی قوم واسطے، اپݨے سرائیکی بیلٹ واسطے، سرائیکی کلچر واسطے او کیا کرݨ چاہندن اور کیا کتنے تک اپݨے وسیب دی سپورٹ کریندن اور وسیب دے راہ تے قربانیاں ݙیندن۔ اختر عبرت وسیب دا ہک ٻہوں قیمتی اثاثہ ہے، جیں ٻہوں محنت کیتی ہے، ٻہوں ہی گھٹ وقت دے وچ شہرت پاتی سی اور اپݨا ناں منوائے سی وسیب دے وچ۔ اڄ ایہ ساریاں ڳالھیں، اڄ سارے حال حویلے تساں دوستاں دے سامݨے اساں اختر عبرت دے اڳوں رکھسوں، اوندی زبان کنے، اوندے منہ کنے سݨسوں او کیا ہن۔ ٹھیک ہے دوستو، تساں سݨی ودے ہوسو، لیکن اختر عبرت کوں اڄ اساں پھلولݨ چاہندے ہیں۔ اڄ اختر عبرت کنے اساں کجھ نہ کجھ پچھݨ چاہندے ہیں۔ جیڑھا کوئی وی کہیں فیلڈ دے وچ آندے نا، اونکوں کجھ نہ کجھ اوندے ذہن دے وچ کجھ نہ کجھ اونکوں حالات یا کجھ نہ کجھ سسٹم یا کجھ نہ کجھ مجبوریاں اوندے وچ گھن کے لازم آندن۔ اختر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، محترم جناب لغاری صاحب، میں نوکر نیاز مند، الحمدللہ۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ سر، کافی لوگ میڈیا والے یا چینل والے شعراء کرام کنے سوال کریندن کہ ساکوں اے ݙسو، تساں شاعری کݙاں کیتی ہے، کیوں کیتی ہے تے کݙݨ کنے شروع کیتی وے؟ لیکن میں اے تہاݙے کنے اے چیز نہیں پچھدا۔ شاعری جݙݨ جیڑھے انسان دے وچ، شاعری ہک رب دی ݙتی ݙات ہے، جیڑھا انسان پیدا تھیندے اوندے وچ اے ہک رب حس پیدا تھیوݨ توں رکھ ݙیندے، لیکن بݨݨ دا اور وائرل تھیوݨ دا ہک اپݨا بندے دا انداز ہوندے، اپݨے آپ کوں معاشرے وچ اڳوں تے گھن آندے۔ لیکن کافی دوست ہوندن جیڑھے چھپے پا ہوندن، لیکن تساں کوں اے آوݨ دے وچ، شاعری دے وچ کجھ تہاکوں حالات، مجبوریاں، مقصد ہے کیویں تساݙا ایویں شوق پیدا تھئے یا ایں کہیں شعراء کرام دا کلام پڑھدیں یا سݨدیں یا تساں ایں فیلڈ والے پاسے کیویں چھڑ پیو؟ ساکوں اے ناظرین کوں ݙسیسو۔ سڄݨو، بہترین، اے مقصد یا مطلب میرے لغاری صاحب نے، غفار خان نے رکھ تے کہ کجھ ٹی وی چینل تے کمپیئرنگ میرے کولوں دوست پچھدے ہن، باقی دوست سڄݨ پچھدے ہن۔ عبرت صاحب دا چھوٹا مختصر ڳالھ پچھدے ہن، میں وی انہاں کوں مختصر لفظاں دے وچ، کیوں جو لائیو پروگرام ہوندے ہن، لیکن اڄ اساں تساݙے کنے مکمل بایو ڈیٹا گھنسوں۔ سڄݨو، اصل ناں میرے اختر حسین ہے، میں وی لغاری صاحب دی، بس انہاں دا نوکر نیاز مند، انہاں فیملی نال میرا تعلق ہے، میں بولانی قوم دا ہک نیاز مند ادنا جیہا ہک فرد۔ واہ واہ۔ میرے وسیب دے مہاندرے، وسیب دے چنڳے اڳواݨ سڄݨ ہن۔ سڄݨو، اختر حسین بچپن کولوں ہی اپݨے سنبھلݨ تک تے رہ ڳئے۔ واہ واہ۔ لیکن میکوں شعراء کرام، کیوں جو بابا میرا محمد قاضی صاحب، واہ واہ۔ جیڑھی کہ اوندی پچھلی جیڑھی زندگی ہے، او بیسیکلی اساں چیل دے ہاسے۔ واہ واہ۔ ساݙے ݙاݙے پر ݙاݙے ولا او نکل کے ماݨہ امداݨی لڳے ڳئے ہن، ماݨہ امداݨی کولوں ول اپݨے برادری دے کوئی تنازعے، غریبی، جو کجھ مسئلہ سمجھو، ݙو صدیاں میں پہلے دی ڳالھ ٻیٹھا کرنا، جیویں ساکوں ݙاݙی سئیں یا ساکوں ݙاݙا سئیں فرمیندے ہن کہ او ضلع حیدرآباد لڳے ڳئے۔ واہ واہ۔ کجھ ساݙی لڑی پھلی کجھ اتھائیں رہ ڳئی ہے، جیڑھے او اتھوں دے بہت بڑے رئیس، مدیر اور سردار ہن۔ واہ واہ، ماشاءاللہ۔ ول اساں تھکل تھی تے وت اتھائیں آ ڳیوں۔ تے ڄا ڄپنا وی اے ہے کہ میݙا ضلع رحیم یار خان دا میݙی ڄمݨ والی جا ہے۔ واہ۔ تحصیل صادق آباد اور ولا علاقہ وستی دا ناں ہے وستی چندرامی۔ واہ واہ۔ جیندے وچ میرے ݙاݙے سئیں دی قبر مبارک، میرے چاچے سئیں دی، میری وݙی بھیݨ دی، باقی وی 8، 10، 12 قبراں ہن جیڑھے میرے کلوز دے رشتے دار۔ ایندا مقصد تساں اتھاں کافی عرصہ رہائش رکھی رہ ڳئے، تہاݙا مرݨ جیوݨ ہی اتھاں ہی۔ لالا، غفار بھائی، کہ اتھاں میرے بابے نے غالباً ݙسیندن کہ اساں 20 سال دا ہک حیاتی ݙتی ہسے۔ واہ واہ واہ، 20 سال۔ بہرکیف اتھوں دا رشتہ گنڈھ ہے، جہاں تک عبرت دا جتھوں میکوں پھلوری نے کتھوں تھئے، او میݙی جیڑھی اندر دا ہک فن ہا، او ٻلکی دا ہا۔ اپݨے گھر اچ ٻہہ کے، اپݨی حویلی اچ، اپݨے سینگے بھراویں، رشتے داریں، سڄݨیں دے نال ٻہہ کے کجھ کھلاوݨی ڳالھ کیتی، او وی وزن اچ ڳالھ کرݨی۔ واہ واہ۔ تھوڑی ترتیب وچ ڳالھ کرݨی، انہیں کولوں مختلف، یعنی کہ میری ڳالھ وچ کجھ محسوس کرن، اے ڳالھ کہ عام بچے وچ او نہ ہوندی ہے۔ میں خیر کوشش کیتی، سوچ کیتمی، ولا میں چنڳے شعراء کرام کوں سݨیمی جو بھلی ادب ہک بہترین شے ہے۔ واہ واہ۔ ادب ہک تہذیب سکھیندی ہے، تمدن سکھیندی ہے، رہݨ سہݨ دے طریقے۔ ضروری کہیں عشق چھلا مندری ضروری نہیں۔ بالکل، بالکل۔ ادب جیڑھی شاعری ہے ساکوں غیرت سکھیندی ہے، حوصلہ سکھیندی ہے، ہمت نہ ہارݨ سکھیندی ہے۔ بہت خوب۔ اور حق و باطل دے وچ فرق سمجھیندی ہے۔ غاصب دے اڳوں ڈٹ کے کھڑ ونڄݨ دا ناں ادب اور شاعری ہے۔ واہ واہ، واہ واہ، تاڑی آوݨی چاہیے یار دوستو۔ عبرت صاحب، ایویں ساکوں کجھ نہ کجھ سݨوائی ݙیسو، ولا باقی ڳالھ اڳوں تے ایویں ٹوری ڄلسوں تاکہ نویں دوستاں کوں پتہ لڳ ونڄے تہاݙے مزاج دا۔ سڄݨے، میں اپݨا کوئی پراݨے ݙوہڑیاں چوں ݙیہداں۔ واہ۔ میکوں وخت جو آئے ہر وخت تہوں، میݙے پاوے نال ملیر کھڑن۔ واہ واہ، واہ واہ۔ سڄݨو، چنڳے شعراء کرام دا ݙوہڑا، غزل، کلام کوں اپݨے رنگ وچ بھن کے اونکوں سمجھݨ وݙی صحیح ڳالھ۔ ٹریبیوٹ انہیں دے سڄݨیں کوں ݙیوݨ واسطے میں کجھ آہر کریندا رہ وینداں۔ واہ واہ۔ میکوں وخت جو ہے ہر وخت تہوں، میݙے پاوے نال ملیر کھڑن۔ بہت خوب، واہ۔ کئی سیس نوا کھڑے روندے ہن، کئی چپ کر پکڑی پیر کھڑن۔ واہ۔ کئی گھن آئے گجی چاولی ہن، کئی آندی پیمپٹی ٻیر کھڑن۔ واہ واہ۔ نمھی او تئیں عبرت بکھ مردی، میݙے جے تئیں ایجھے ڈھیر کھڑن۔ واہ واہ دوست، واہ واہ، واہ واہ۔ اساں سݨدے ہیسے ولا پاݨی اینجھے ویندوں۔ تے اختر عبرت صاحب، تساں دا ہک تمنا ہئی کہ بھئی لوک ساکوں سݨن، اساں پبلک دے وچ ہٹ تھی ونڄوں اور لوکیں تک ساݙی ڳالھ پہنچے، لوکیں تک ساݙا میسج پہنچے، لوکیں تک اپݨی کجھ نہ کجھ شاعری دے ذریعے لوکیں کوں شعور ݙیوݨ واسطے کتنا رکھدے ہاوے، ارادہ رکھدے ہاوے بھئی اساں دا کجھ نہ کجھ ساݙی وسیب کوں سمجھ آ ونڄے؟ لغاری صاحب، کجھ ارادت اے ہا کہ میکوں اعزاز اور فخر ہے کہ میں یاسین صابر جیسے عظیم شاعر دا ٻال ہاں، شاگرد ہاں، واہ واہ۔ جیڑھا کہ غالباً 2004-5 دے درمیان میں شکر رکھی، انہیں میکوں اپݨا ٻچڑا تسلیم کیتا۔ او گو سنجیدہ شاعری کریندے، بلوچ قوم دا جوان ہے، لیکن میݙی کھلاوݨی شاعری دے وچ میݙی 100% مکمل سپورٹ کیتی۔ واہ واہ، واہ واہ۔ باقی جو شعراء کرام وی ہن، جیڑھے سینئر ہن، میݙے استاد ہن، میں انہاں دی عزت اور قدر کریندا رہناں کہ میݙی ہک ویڈیو وائرل تھئی ہئی۔ واہ۔ غالباً انہاں ڄاݨے، او آڈیو ہئی، 55 منٹ دی ہئی۔ او جیندے وچ میݙا خبراں ہی ہن، ݙوہڑے وی ہن، او اتنی وائرل تھئی کہ ول میں خود محسوس کیتمی کہ میں لوک کھلݨ والی چیز کوں کھلݨ والی شے کوں پسند، میں اوندے تے زیادہ محنت کیتی۔ میݙے سڄݨیں نے، شعراء کرام نے کجھ میݙے اتے ہمت کیتی۔ سڄݨو، میں ہک سیریس تھی کے، میں عبرت جو بݨیا، میں ہک سیریس تھی تے واہ واہ۔ اینکوں کم کیتمی، میں اپݨی فیلڈ کوں میں اپݨے فرائض وچ شامل کر گھدیمی کہ عبرت اگر نہ عبرت رکھی تے شاعری وی عبرت والی ہووے۔ واہ واہ۔ اور کھوج کرݨی ہے ولا سوہݨے ہیرے دی، تاکہ ہوندے چنڳے کلام کوں جیڑھا میں اگر میڈیا تے پیش کراں، او معروف کھڑا ہووے، ولا ایں ڳالھ کوں چنڳا چڄ نال بݨے۔ سڄݨو، میں جہاں تک میرے کولوں پہلا کویشچن کر ڳیا میرا بھرا جو ٻیلی تساں یوٹیوب چینل کیویں لانچ کیتے ہوئے؟ سڄݨو، نہ ایندی کوئی مجبوری ہئی، نہ ایندا کوئی خاص، میں ہݨ سمجھیندا ٻیٹھا، میں الحمدللہ میرے کوں اللہ نے کھاوݨ کوں رزق وسیع ݙتے۔ واہ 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 واہ۔ میں جݙاں وی چاہندا ہامی کہ میݙی کوئی فلاں مشاعرے تے میں ہک ویڈیو سݨائی ہے، پروگرام کیتمی، تے میں ہک ممکن ہے مشاعرے دا ناں سرچ کراں۔ مزاحیہ شاعر اختر عبرت یا سرائیکی مشاعرہ اختر عبرت میں کتھائیں لکھدا ہامی یوٹیوب تے، تے سینکڑیں دے تعداد میݙے او ویڈیو آ ویندیاں ہن، کوئی شادی تے، کوئی تقریبات تے، کوئی کتھائیں۔ بھئی او ولا میں پچھدا ہم یار، میں تاں اتھاں پڑھیم، اے ٻیا ویڈیو، انہیں آکھے فلاں پروگرام تے، فلاں پروگرام تے، فلاں پروگرام تے آوے۔ سیاݨے لوک سنبھیندے رہ ڳئن، جیڑھے کہ کافی عرصے کولوں پہلے او اپݨے چینل، کجھ ایسے چینل ہن جیڑھے تقریباً نہیں 30 توں 40% میݙے ویڈیوز ݙیکھ کے کھلاوݨیاں، او مونیٹائز کرا کے اپݨے روزی دا سبب کریندے ٻیٹھن۔ واہ واہ۔ میکوں میݙے سڄݨے آکھے، یار تیݙے کولوں اڄ کل میڈیا وی ہے، سہولت وی ہے، ہر شے وی ہے، وقت وی کڈھݨا پوندے۔ واہ۔ بالخصوص میکوں میݙے غفار بھرا نے آکھے، عبرت صاحب تکڑے تھیوو یار، میں چینل چلائی پیاں، باقی سڄݨ وی ہن، باقی نے آکھے، عبرت صاحب اپݨا جیڑھا کلام سݨیندو، جتھاں شادی بیاہ تے تقریبات تے سݨیندو، 2، 2 گھنٹے دا ہوندے، انہاں کوں کٹ پیس کر کے بندے 6، 6 مہینے تک وچ ہمت کر ویندن، تساں اپݨا سانبھو۔ میݙے سڄݨے نے میکوں دل ٻدھائی ہے کہ تساں اپݨا چینل کرو، اوندا ناں وی میکوں اختر عبرت رکھݨا آ ڳئے کہ میکوں معرفت وی میݙی ہی لفظ نال ہئی۔ واہ واہ۔ میں آہر کیتی پیاں، کافی منزل کیتی پیاں۔ باقی تساں سڄݨیں دا بھالا ہے کہ تساں میݙے ویوزر ڈھیر سارے بݨسو، کمنٹس وی کریسو، لائک کیتا کرو، سبسکرائبر وی بݨ ڳئے کرو۔ تاکہ میکوں کجھ ایندے وچ میݙی ہݨ محنت دا میکوں تساں صلہ، تساں سڄݨیں ݙیوݨے۔ لغاری صاحب، میݙے محنت کرݨ دا مقصد ہے کہ میں اپݨی شاعری کوں ایویں بھوئیں تے سٹݨ والی چکر وچ نمی۔ کہ آل پاکستان مشاعرے پڑھدوں، تقریباً میݙے وسیب دا کوئی ایسی شادی خوشی پروگرام نہیں ہوندی جیندے وچ عبرت کوں شادی پروگرام دا کانڈھا نہ ہووے۔ چنڳی بھلی عزت وی کریندن اور اوندا اجرت وی ݙیندن۔ ہوں توں بہتر ہے کہ میں اپݨی یوٹیوب چینل دی وی خدمت کراں۔ واہ واہ، واہ واہ۔ ݙیکھو دوستو، اختر عبرت او ہک یوٹیوب تے آوے نہ آوے، اونکوں جتنا وسیب نے عزت ݙتی ہے، شہرت ݙتی ہے، او ݙینہوں ݙینہہ یوٹیوب کنے ہٹ کے وی حاصل کریندا ٻیٹھے۔ لیکن یوٹیوب دا بݨاوݨ دا مقصد اے ہے کہ کہیں دوست کوں دھکے نہ کھاوݨے پو ونڄن۔ بھئی کہیں دوست کوں اختر عبرت نال محبت ہے یا کوئی چیز او اختر عبرت دی سݨݨ چاہندے، او کہیں ٻئے the channel نہ ودا پھلورے، خود یوٹیوب دے اتے اختر عبرت سرچ کرے، اوندا پورا ڈیٹا نکھتا ہوسی۔ ہیں چیز واسطے بھی اپݨی چیز وی ساری محفوظ تھی ویسی، آوݨ والی نسل واسطے وی ہک پیغام ہے۔ جیڑھے دوست پروگرام ݙیہدن یا اختر عبرت نال محبت کریندن، او وی باآسانی دے نال اختر عبرت کوں یوٹیوب دے اتے اپݨا ݙیکھ گھنن، محبتاں ونڈاون۔ اختر عبرت ساکوں ہک ایویں مزاحیہ کوئی بند سݨا ݙیسو، کوئی غزل، کوئی نظم، تاکہ دوستیں کوں چس آ ونڄے، ول ڳالھیں باتیں اڳوں تے ایویں ٹوری رکھسوں۔ اے میرے سڄݨو، کمال شفقت کہ ٻڈھڑیاں اٹھو دھاں شاں کرو۔ واہ واہ۔ مرحوم استاد طارق صاحب دی غزل دے کجھ اشعار میں اپݨے رنگ وچ ڈھالن۔ ٻڈھڑیاں اٹھو دھاں شاں کرو، نہ نہ کرو، نہ نہ کرو، ٻڈھڑے پھساوݨ دا دوا، ٻوݙیاں چھکا لُݙیاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ٻڈھڑے پھساوݨ دا دوا، ٻوݙیاں چھکا لُݙیاں کرو، ہٹی تے جے نسوار نئیں، ٻیڑیاں منگا پیتیاں کرو۔ واہ واہ، واہ واہ، سہولتاں ہن۔ ہٹی تے جے نسوار نئیں، ٻیڑیاں منگا پیتیاں کرو، برفی کنوں ہتھ سوڑ ہے۔ واہ واہ، واہ واہ۔ غریبی دا دور ہے سڄݨو، بالکل۔ کرونا کول مساں جند چھڑیندے پیوں۔ برفی کنوں ہتھ سوڑ ہے، ٹافیاں ݙیساں چوپیاں۔ واہ واہ۔ برفی کنوں ہتھ سوڑ ہے، ٹافیاں ݙیساں چوپیاں کرو۔ ضروری ݙیوݨیاں ہن۔ ٹافیاں ݙیساں چوپیاں کرو، میک اپ توں اے ہے کم بھلا۔ واہ۔ جوآں وی کجھ کڈھیاں۔ واہ، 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 واہ۔ لیلاں لڑکدیاں ودیاں ہوون، جوآں کھیݙدیاں ودیاں ہوون، نہیں۔ میک اپ توں ہے اے کم بھلا، جوآں وی کجھ کڈھیاں کرو۔ عبرت سویرے نال کیوں، راتیں کوں گھر کڈیاں کرو۔ کڈیاں کرو، واہ، واہ، واہ۔ ٻڈھڑیاں اٹھو دھاں شاں کرو۔ واہ، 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 واہ۔ بہت بہترین غزل اختر عبرت پیش کریندے پئن دوستو۔ اگر اساں اختر عبرت دا مکمل انٹرویو ہیں ویڈیو اچ کروں تاں ویڈیو بݨ ویسی لمبی۔ اے پارٹ 1 ہے، پارٹ 2 جیڑھا آوسی بقایا ݙوجھا حصہ، او اختر عبرت دے آپ کنے گھن تے بیٹھک تک، در تک تہاکوں ڄل چھوڑیسوں، کیونکہ ویڈیو لمبی تھی ڳئی ہے، لمبی ویڈیو زیادہ تر دوست نہیں ݙیہدے۔ لمبی تھیوݨ دا مقصد وی اے ہے کہ جو اساں اختر عبرت کوں بچپن کنے گھن کے اڄ تک آوݨا ہا، لیکن صاف ظاہر ہے اوندے وچ زندگی دے حالات وی، بندے دے رہݨ سہݨ، جیویں نظام ترتیب ہئی، اے تک آوݨ تے وقت لڳدے۔ ہیں صورت دے وچ اساں پارٹ 2 ویڈیو ہک ٻئی چھوڑیسوں، جیندے وچ بقایا حصے دے وچ بقایا معلومات او تہاکوں ݙیسوں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، آباد تے شاد رہو، دیس والے پردیس والے۔ اللہ تہاکوں خوش پیا رکھے۔ اساں پردیسی بھراویں دے بے حد مشکور ہیسے، جیڑھے دوست پردیس دے وچ ٻہہ کے ساݙیاں ویڈیوز ݙیہدن، اپݨا کمنٹ کریندن سوہݨے سوہݨے۔ سارا ݙینہہ تھکے ترٹے شام کوں جیڑھے ویلے روم دے وچ اندن، وسیب دیاں ویڈیو ݙیہدن، وسیب دے لوک ݙیہدن، وسیب دی مٹھی ٻولی سݨدن، یقیناً دوستو انہاں دے تھکیڑے لہہ ویندے ہوسن۔ شکریہ دوستو، اساں ساری سنگت تہاݙے کنے اجازت چاہسوں۔ پارٹ 2 اختر عبرت دا مکمل انٹرویو پارٹ 2 دے وچ ٻہوں جلدی اساں اپلوڈ کریسوں، تساں دوست ݙیکھسو۔ بڑی مہربانی، شکریہ۔ جنہیں دوستیں اختر عبرت چینل سبسکرائب نہیں کیتا، ہک دفعہ ول کر گھنسو، نال گھنٹی دا بٹن وی دبا چھوڑیسو۔ مہربانی دوستو، شکریہ۔